ماشین کی بیسان؟ یہ ماشین پلاک کاظمی معروف ہے۔ معروف۔ تو ہمائے منی چمانی زہائی رچے شنگو بے۔ تو ہمائے منی تہنائی دیما اوشتے، انچو سر ریچیں گلاسانی شراباں گونے۔ تو ہمائے، او ہما۔ راجے کہ بہ بیت گنگ، نہ مانیت، نہ مانیت۔ مانیت پہ ادارکے بزاں زندگیں مردار۔ دروت ءُ درابات پلیں دیوان۔ درستاں چہ پیش تمامیں عزیزاں دل ءِ جولانکیا وش اتک گوشاں چہ جرز گروپ ءِ نیمگا۔ مرچی کہ ما شما درست ادا مچیں یک جاگہ ایں، منی ہیالا کہ ما شما درست سرپد ایں مرچی کجام روچ ایں۔ بزاں کہ 21 اپریل بلوچی زبان ءِ شاہزانت، ادیب، پروفیسر، کجام نام بدیاں، ایشی ءِ بوتن ءِ روچ ایں۔ چونایا پہ دمانے ہم نہ بوتاں چہ گلیں گلا مبینگ۔ منی وس دو چار گالے گوشگ ءُ گماں ترہینگ، بلے آئی ءِ کار ٹپاں دل ءِ آزگیں پدینگ۔ کسے بے تواریں جسکا جتگ پروشتگ دودیمی۔ کسے منزلا جنان انت پہ حسد ءُ کست ءُ کینگ۔ چشیں دوست ءُ دژمنی ءِ وتی جند سنگ ءُ شاہین۔ یکے دنت نادراہی، یکے دراہیانی بینگ۔ منا پسوا بدئے کہ تئی کار شر بنت۔ منتوار باں۔ ماشاءاللہ۔ عثمان، برو آ صندلی بیار۔ سر پرتا کوہانی، دل ترکتا پندانی، راہ دربری در برتا، تو کئی پد و رندانی۔ بے آس تئی انگر، بے قتل تئی ترونگل، بے آپ تئی جمبر، دل شپ تئی گرندانی۔ سر جہلی و چم جہلی، جہل گندہ مراد باتاں، سر برز و بلند باتاں، سر برز و بلندانی۔ منتوار چاپے۔ منتوار واجہ طارق حسین ہوت و گونڈوانی۔ چونیں یک بے تواریں بیگاہے۔ میر جان۔ بیا پہل کنت، منا چونائیگا گپ کنگی نہ بوتگ۔ من دیوان ءَ اتکگاں سید ءِ نام ءَ، سید ءِ کلوہ چی ایں، سید ءِ پیغام چی ایں، سید ءَ چہ رند مارا چی کنگی ایں۔ بیا ہمبل و بیا ہمدل و بیا ہمسر و ہمکار۔ گالانی رزیناں پہ تو استاد برجان، گالانی رزیناں پہ تو گلکار و چکنکار۔ گال، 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 گال۔ سید مدام گال ءِ گفتار ءِ ارزشت ءَ آئی ءَ نہ ایوکا وتی راج ءَ بلکیں سرجمیں جہان ءِ زبانانی واسطہ، سرجمیں ٹک و قومانی واسطہ گال ءِ گفتار ءِ ارزشت ءَ انچوش کہ خدایا وتی کلامانی تہا بیان کتگ، سید گال ءِ ارزشت ءَ وتی راج ءِ دیما ایر کنت ایں۔ گال نام منی، نام تئی، نام ہدائے۔ بونگش و بونگیج، جہاندار و جہان ءِ۔ بے گال ءَ جہان ہچے و بے نام جہاندار۔ دروت و دراہی پہ دیوان ءَ۔ ما گپ نہ کناں، چو کہ سید بارہ استاد نشتگاں گپ کناں۔ و 21 اپریل ءَ مرچی سید ءِ 98می بوتن روچ انت، بزاں دگہ 2 سال رند یک کرنے پورئی بی۔ او من چہ گسدگوار ءَ یک شعرے گچین کتا، شمئے دیما ندر کناں۔ او اگاں ردی بی منا پہل کنے، پرچی کہ گسدگوار وانگ چو ارزان نہیں۔ اے شعر ءِ عنوان انت بنگپیں دپتری گواچن۔ بزاں منی خیال ءَ تاریخی لہتے راستی انت۔ وش ات۔ استاد جان وش ات کہ شمئے اجازتاں چہ۔ بے زر ءِ سرا گر نئے کس ابیلا، زربندگیں امروز شکندیم پہ زردار۔ باسکانی میار باج براں سوب گراناں، بیکاری ءِ بے سوبیں بتل کاسگ و چمدار۔ کم کن گلگ آزاری بمرین ترا گم، ایرماد بن ترمکوہیں اجیریں دل ءِ گنار۔ وشحالی ءِ ساچان و رگام ہمبلاں ساچنت، چہ سکی ءِ گرندان و درداں آسکی ہزنت یار۔ ہمل وتی شام کرت پرنگانی سگاراں، استا سیاہ کت چو اوارانی ہرا بار۔ و بئے بات و بلیں ڈولکو گوں نمبا ہواکاں، چو آسمی یا ہلکی زریناں بہ و بہدار۔ ہم بندر ما کوہ و کبندانی بدرنگاں، شیر منگہیں شہباز انت و تولگ تبیں ہروار۔ و بدزرد سما کلڑ و زہراکیں زمینے۔ بدزرد سما کلڑ۔ کپت جارے کہ جو دو پا سر شو کہ لگے کاچ کئی دلا در شو۔ کپت جارے کہ جو دو پا سر شو کہ لگے کاچ کئی دلا در شو۔ کپت جارے۔ اتک باریگ لجبریں زرے۔ اتکہ باریگ لجبریں زرے، اتکہ باریگ لجبریں زرے، دوستی و مہر دور واسطہ گوشی پدا اللہ، من جتا پلے زندمانی نا، من جتا پلے زندمانی نا، واتم گوشی پدا۔ آنولے شارے گرپدی جزمائی گرانالی کلکشانی را، ای گرانالی کلکشانی را، ای گرانالی کلکشانی را۔ من جتا پلے زندمانی نا، من جتا پلے زندمانی نا، واتم گوشی پدا، واتم گوشی پدا، واتم گوشی پدا، پدا۔ ناکو جان وش اتکئے، تئی منتوار کہ تو اتکگئے، مئے دیوان روشنا کتگ۔ دروت و درہبات دیوان۔ یعنی مزنیں گپ و کسانیں دپ۔ یعنی ما آ ڈولیں مردمے نہ کہ واجہ سید ءِ باروا چیزے بگوشاں۔ بلے خیر، کم و باز چیزے گوشاں۔ واجہ سید وہدے کہ ادب ءَ پاد ایر کت، ادب ءِ نیمگا آت بلوچی ئیگا، گڑا کپوت کوشتا و شانتلا ہم یا زہر زرتا۔ کپوت کوشتا و شانتلا ہم یا زہر زرتا۔ بچار سبا کہ ارس ہلکے چنال گوارا۔ ہمیشہ دردا منی گدائیں یہ گال گوارا۔ مبند پہرا پہ اوستائی گوات مولمانی۔ مبند پہرا پہ اوستائی گوات مولمانی۔ اے ہور و جمبر بری بری پا شمال گوارا۔ ہمیشہ زردا منی گدائیں اے گال گوارا۔ اے آس چارا، اے ساعت بچکند حیال گوارا، ہمیشہ زردا منی گدائیں اے گال گوارا۔ اے آس چارا، اے ساعت بچکند جہان درد و وبا گارا، ہمیشہ زردا منی گدائم نگاہ گارا۔ اے آس چارا، اے سارت بچکند، حیال گوارا، ہمیشہ زردا منی گدائم نگاہ گوارا۔ منتوار شما، دلگوش۔ عمران ہوتا قانون اشتگ و چہ ہر کس گوشندے قیدہ وانی چہ سیادہ بگوشی۔ بلے سیادہ نہ گوشتگ، گوشتہ ہر وقت منی چویں برنامہ، چویں چیزے بیت، منی چیزے گوشتاں۔ بلے ما وتی زورا جنیں کہ سید ءِ پگر ءِ حساب ءَ چیزے بگوشیں۔ عمران جان ءِ منتوار۔ من چون واب کپاں ساہگا بہارانی، من چون واب کپاں ساہگا بہارانی، رچاناں ارس منی مادر و گوارانی، رچاناں ارس منی مادر و گوارانی، من چون واب کپاں ساہگا بہارانی۔ ہما روچا کہ سردارے سرت گوں برات گورچیگاں، ہما روچا چہ پد مئے تالے استار بن گپتگ، سچات شاری کہ مہنازے دلانی شار بن گپتگ، حسد و کینگ ءِ آسا تئی بازار بن گپتگ۔ کجیں بلبل کہ پر بوتن گلام و آسمی ارگو، چمن تبدا جتگ پلانی بیرکدار بن گپتگ۔ سچات شاری۔ ترا نامی نصیبانی سوتی زگریں زبانا چی۔ ترا نامی نصیبانی سوتی زگریں زبانا چی۔ بلوچی تو کجا دارے تئی پجار بن گپتگ، نی سچات شاری کہ مہنازے دلانی شار بن گپتگ۔ حسد و کینگ ءِ آسا تئی بازار بن گپتگ۔ سچات شاری۔ چہ پیما اے سفر مارا وتی سر منزل ءَ سر کنت۔ منی صبر ءِ سما ستکگ، تئی اوپار بن گپتگ، نی سچات شاری کہ مہناز ءِ دلانی شار بن گپتگ۔ حسد و شار بن گپتگ، سوچاں چاری کہ من نازل دلانی شار بن گپتگ۔ حسد و کینگے آسا تئی بازار بن گپتگ۔ کجی بلبل کہ مر بوتن گلاب و آسمی ہردو، چمن کبدا جتگ پلانی بیرکدار بن گپتگ۔ سوچاں چاری۔ گوزان انت واجہی، گوزان انت واجہی بندہ غلامی زندگی باسے، وشے کہ چاکرے شاہی تبیں دربار بن گپتگ، سوچاں چاری کہ من نازل دلانی شار بن گپتگ۔ حسد و کینگے آسا تئی بازار بن گپتگ، حسد و کینگے آسا تئی بازار بن گپتگ، حسد و کینگے آسا تئی بازار بن گپتگ۔ ببخش کن، یہ شعر تو شاعری نام کہ چہ بانک و واجہاں کہ وتی جاگاہ نشتگ اوں، آ جاہے کہ دیوان جاہے ننندوں، منی چک کوٹا واب کپتہ و ایشی ہم منی خیالا وشیں گپیے کہ ما جنیناں بگوشیں، چک و لوگ واجہ و لوگ و مہمان و ہچ چیز مارا منع نکن کہ ما علما، ادبا، یا چوشیں دیواناں ویل بکنیں۔ اگر یکے چیزے دلا ببی، اللہ قسمتا بکن، ہچ چیز مانع نہ، مگر اشی کہ وت چہ وت سست ببی۔ بلوچی شعرا من باز باز زبر نہ اوں، انو مزنیں استاد واجہ و بانک نشتگاں۔ بلے یک چیزے گوشوں، یک قصہ یے یاروں۔ منا شعر سک وش بوتہ چہ ہوردیا۔ قول جنت، ہوراں چہ آزمان گوارگ انت۔ وشبوئیں مسک و مہلبان، بلبل پہ پلاں رستگ انت۔ دوستاں، دلا درشان کنیے زہر و کلاگ و کینگاں۔ لمب جمبری چستی کتگ، ماہا چہ پشتا گندگ انت۔ لمب جمبری چستی کتگ، ماہا چہ پشتا گندگ انت۔ تہاریں دل و تہاریں شپ و تنکیں دلاں، تہاریں شپ و تنکیں دلاں، استار پدا بچکندگ انت۔ درود۔ منتوار چہ بانک جنت بایگان ءَ۔ و منی چونائی آئی لوٹاں پہ استاد برکت برجان ءِ واسطہ کہ استاد جان، اللہ ترا دائم ہست و سلامت بکن۔ استاد ءِ معذوری و استاد ءِ پدا بلوچی و بلوچ دوستی ءَ بچار۔ استاد پیشن ءِ جاہ منندے، پیشن ءِ نندوکے۔ راسک بہ بیت، پیشن بہ بیت، ایران شہر بہ بیت، نیک شہر بہ بیت، چابہار بہ بیت یا کہ کنرک۔ استاد ءِ ہی انچیں دوستی گوں زبان ءَ، گوں بلوچ ءَ، ہر جاگہ ءَ وتارا حاضر کن۔ پہ استاد ءَ دل ءِ جہلانکی ءَ یک چاپے بجنت۔ استاد، پدا یک رندے ما دعا لوٹیں کہ اللہ پاک ترا دائم پہ بلوچ ءَ، پہ وتی لوگ ءِ مردماں، پہ مارا ہست و سلامت بکن۔ استاد، شروعات اگہ تو وتی ہیالاں درشان کنے، اے مراگش یا کہ سید بابت ءَ، رندا گڑا ما رئیں ہما موسیقی نیمگا۔ بنگیج گوں ہاوند پاکیں ناما کہ درستاں چہ مستریں۔ پہل کنوک، درگوز کنوک انت۔ دروت و درہبات و سلامتی ءِ نیکیں واہگ جنز ءِ سرجمیں سنگتانی ما منتواراں کہ چوشیں راجدپتری مراگش و دیوانے ٹہینت و اے وژنامی اش زرت۔ و واجہیں برات و بانکیں گوہار ہرچی کہ اے دیوان ءِ تہا نشتگ انت، درو مزنیں زانتکار، پٹ پولکار، جہدکار، زبان زانت و منا چہ باز مستریں و لائق تریں و سرپدیں مردماں۔ منی وش بہتی کہ ما اے دیوان ءِ تہا مرچی گوں شما ہم دیواناں۔ بانکیں گوہارانی واسطہ یک زانتکارے گوشی، گوشی تو منا وانندہیں ماتے بدے، من ترا وانندہیں راجے دیاں۔ نی اگاں مئے دیوان ءِ تہا مرچی بانکیں گوہار گوناں، منی دل کلاتے وش بیت کہ مئے بانکیں گوہار وتی براتانی گوما ہم کوپگ انت و مئے ہمراہ انت۔ سید یک بلاہیں زرے۔ سید گوشیت کہ روک کرت و چراگے پہ تہاریں گسے مرداں، روک کرت و چراگے پہ تہاریں گسے مرداں، بژن انت کہ چمش پچ و زردش ماں مچاں گار۔ سید ءِ زانگ و سید ءِ سرپد بئیگ ءِ واسطہ مزنیں وہد پکار انت، چو کہ واجہاں گوشت، استاد علی بخش ءَ گوشت و دگہ واجہاں ہم گوشت، واجہ کریم باشندہ ءَ گپ جا باز جوانیں۔ بلے یک دو گپ مجناں، باریں دگہ برے زند من اے موہ ءَ داں کہ شمئے دیما بیایاں، دو گپ بجناں یا ناں، گڑا مرچی دو گپ جنگ ءِ جہد ءَ کناں۔ گپ اش کہ ما ہر وہدے سید ءَ چاریں، گڑا ما یک لچکاری ءِ دروشم ءَ گیشتر آئی ءَ چاریں۔ ما یک شاہیمے دستا کنیں، ما سید ءَ گوشیں کہ سید شاعر و لچکارے، بلے پلاں واجکار ہوں شاعرے، پلاں واجکار ہوں شاعرے۔ ما باز نام گریں، مئے گورا باز نام ہستاں، بلاہیں شاعر و ادیب ہستاں۔ بلے منی دزبندی ہے کہ ہر وہدے کہ ما سید ءَ چاریں، گڑا یک لچکاری ءِ دیدگاں گوں تہنا آئی ءَ مچاریں۔ ما آدگہ پڑاں بچاریں کہ آدگہ پڑاں کہ سید ءَ کار کتا، گڑا اودا کئے گون انت گوں؟ اودا دگہ کئے ہست انت؟ ما گندے کس نے۔ سید اودا تہنا انت۔ اگاں ما سستگیں دستونک ءَ چاریں، گڑا مئے بلوچی ادبیات توکا ما سید ءَ گندے کہ بنگیج کنوک ہمے یکے۔ پدا ما دیمترا کہ کائیں، ما رسم الخط و سیاہگ ءَ گندیں، ما چرے اے پڑا دگہ درستیں منی شاعر و ادیب گنگ آں۔ اے گرانیں بارا وتی کوپگاں و سید ءَ زیرگیں۔ پدا دیمترا ما کایاں چاراں، سید گنج کہ منی راج چہ اے گنج گالاں چہ زبہر ات، اولی بنگیج ہمے یکیں سید ءَ کاں، ادا دگہ کس نے۔ نزیک و کر و کشاں من کسا نہ گنداں۔ ہمے یکیں سید ءَ کہ اے کار ءَ کنگے۔ پدا من دیمترا کایاں راجدپتر و تاریخ ءَ من چاراں، زبان و ادب کی تاریخ، ادا من سید ءَ گنداں۔ دگہ کسا من نہ گنداں کہ چوشیں کارے بنگیج بکن۔ پدا دیمترا من کایاں، من چاراں نازک منی گدار ءِ بنگیج کنوکیں، پدا من چاراں آزمانکانی بنگیج کنوکیں، زبان و ادب کی تاریخ ءِ بنگیج کنوکیں، سید نمدی ءِ بنگیج کنوکیں۔ پدا من چاراں چکاسنگ ءِ یا دگہ بازیں تک و پہناتاں کہ من نام گپت نہ کو، ما سید ءَ تہنا گنداں کہ دگہ کس آئی ءَ ہم کوپگ نہ ایں، آ تہنا ایں، بلکہ منی بلوچی زبان و ادب ءَ نہ، ما دگہ زبان و ادبانی اگر نام ءَ بگراں، اردو، فارسی، سجیں تک و پہناتا کہ سید ءَ کار کتا، آ دگہ زبانانی ادیباں ہوں اے دگہ زراں مان نہ داتا۔ ادا بس تہنا سید، سید جند انت۔ نی ما چوشیں مزن بالاد و شخصائیں مردم ءَ یکو گوں لچکاری ءِ دروشم ءَ بچاریں، یک زوراکی یے۔ و سید ءَ ہما کار کتا کہ وتی روتگ و ریشگاں چہ نسستا۔ و مدام یک زانتکاری گوشی، ہمینچو نوک بہ بئے کہ چہ وتی ابرمی روتگ و ریشگاں چہ مسدے کہ وتی پجار ءَ چہ دستا بدئے۔ ترا کس پجا میاری تو کئے؟ ہمینچو نوکی وتی توکا بیار کہ تو وتی بن روتگ و ریشگا گوں مدام ہمگرنچ بہ بئے۔ کہ ترا بزاناں تو کئے۔ اے پڑا ہرچ واجہ و دوستی اگاں کارے کاں، منی دزبندی ایشیں کہ وتی روتگاں چہ مسدی، وتی ریشگاں چہ مسدی، نوکی بیار، شری بیار، جوانتری بیار، بلے وتی ہما بنی ابرمی دروشما و وتی روتگ و ریشگاں چہ مسد۔ گوشی، سید گوشی کہ زگرے ہون ترمپ نباں داں کہ دلے مار مہرگ، زگرے ہون ترمپ نباں داں کہ دلے مار مہرگ، پہ ہلو حال و دجیت واہگ سیاہ مار کیا۔ اے پڑا ہر کسی دل لوٹی، بلے انچو بلوچی بتلے گوشی، شکار و شبرہ و وکشی، ہر مرد دلی کشی، بلے ہدا یکیا بخشی۔ و اے وشنامی، اے ہرچ پڑ تک و پہناتانی تاج کے سریں منی زبان و ادب تہا یکے سید ہاشمی ء سر کہ ما ایشی ء واماں چہ بلکہ چچو کرنا رند ایشی وامانی یک چارکی ادا کت بکنیں۔ نی سید گوشی، سر سچگ بے ننگی ء بے آسریں، پہک ستکے نئے کہ پر تئی سرمگیں، دشت گرماگی شمالاں رپتتنت، چنڈتیننتش ماں مسکیں کیلگاں، پر مڑا ہرچ پرشتگیں پوڑے شما، نوکیں زندے نوکیں دہلاں جہ جتیں، بنشتیں وامان و بیرانی پدا، بنشتیں وامان و بیرانی پدا، بھیڑ برتینش پہ جوریں دژمنا۔ گوں ملندروہ و مزاری پنجگاں، بلی چکچین و دیار سوچش کتن، تانکہ پولنگش بششتینن تئی۔ تانکہ آس بدے بے ننگی زندا وتی، شر بسوچ و شر بسچ کہ سرسچگ بے ننگی بے آسریں۔ جہد کنیں کہ کمکے وتارا بزانیں، وتی زبان ء بزانیں، وتی راجدپتر و تاریخ ء بزانیں، وتی جہدکاراں بزانیں۔ نی ما گیشتر گپ نہ جناں، شمئے وہداں نہ براں۔ من اصل ء یک لچہ ء گون ء کہ شمئے دیمی بواناں۔ چو بی سید ہاشمی ء ڈولیں یک بامردے وتی راج ء گوشگے، ما دو سے بند ء گوشاں۔ گوشی، سید ہاشمی ء ڈولیں بامردے وتی راج ء گوشگے کہ یک بلوچی ء چو مچار منا، من تی بانداتاں مڈوبار منا۔ یک بلوچی ء چو مچار منا، من تی بانداتاں مڈوبار منا۔ راستی تہل انت من نزوراں ستر، راستی تہل انت من نزوراں ستر، راج لیکیت وتی توار منا، من تی بانداتاں مڈوبار منا۔ منتوار۔ او پدا گوشی، یک و تہنایا شگریں اللہ ء، یک و تہنایا شگریں اللہ ء، دژمن سرپد بی صد ہزار منا، من تی بانداتاں مڈوبار منا۔ او شنگ و تالاں مکاں مرو ہر جا، من تی رازاں تو دلا دار منا، من تی بانداتاں مڈوبار۔ منی دکتر جان گوشگیں کہ ما بلوچی ہنی و ما گنداں، بلوچی ہنچو شاہ و لمب جتا، ہمے سید کلویں مرچی ما گندانی کہ ہرچ ورنایا ای بیرک برد کتگ۔ ما گنداں مکہیں مات و گہاراں ای بیرک برد کتا، ما گنداں زہگ و چکاں ای بیرک گون ایں۔ او مئے شمئے اے دیوان تہا ہنچیں زانتکار و استاد ہستاں کہ مارا اے جاگہ ءَ در رسینگ ءِ واسطہ آیاں وتی بزاں مزنیں جہد کتگ انت و مزنیں دلسیاہی کشتگ انت و زحمت کشتگ انت۔ انچو چرے جہدکاراں چہ، بے تواریں جہدکار و سپاہیگاں چہ یکے ماسٹر رشید ءِ نام انت کہ بے تواری گوں وتی زند ندر کتگ پہ بلوچی زبان و ادب ءَ۔ ما سجیں مردم بلوچ راج آئی ءِ وامداریں، آئی ءِ منتوار۔ او زبان ءَ ریشگ جتا، اے جوانیں سپاہ سالاراں چہ کہ ہنی زبان ءِ بیرک ءِ دست ءَ نو دیم پہ مرادانی منزل ءَ جنزاناں۔ واجہ میر جان میر، واجہ طارق حسین ہوت، واجہ ہارون اخلاقی، واجہ رحمان دوست، واجہ مئے عبدالغفور گردہانی، ما اگاں اے پڑا گنداں بانک حمیرہ ءَ مئے مات گہارے چہ سراوان زمینداں، یا کہ ما ستار بگٹی ءَ گنداں، یا کہ ما غلام عباس ءَ گنداں، استاد علی بخش دشتیاری، غلام عباس چہ ڈیرہ غازی خان ءَ چہ سیاہگ ءِ جہد ءَ کنگ ءَ، نوں آئی ءَ ہزاراں شاگرد ہستاں کہ سیاہگ ءِ۔ ما مرچی اے جہداں گنداں، منی دل گرکے جاں، ما زاناں کہ منی زبان، منی راج دیم پہ مرادانی منزل ءَ جنزان انت۔ او اللہ شمارا درستاں وش و وشدل و سوبین بکاں، ہست باتے، اللہ ءِ میار۔ دیم درائی ءَ و یا ای پردہ کہ ہستیں، ہما بلوچی لانکی ایں، ایشی ءَ گوں شمئے چاپاں استاد ہنر و سید ظہور شاہ ہاشمی ءِ بت۔ بت ہمشی کہ ہر عزیزے، ہر دوستے کہ اگاں زیرگ لوٹیت، ہما سنگت کہ اودا در ءِ دپا نشتگاں، گوں آیاں رابطہ بکن۔ استاد شمئے منتوار، سلامت باتے۔ انچوش استاد رشید، تئی منتوار۔ ہاں؟ یہ چی قصہ ہے؟ مش ما یاد ہے، مجھے رو۔ من روش میں پسے نوکر ترسن ہم بارے۔ ہاں، بس۔ نہیں، اعصاب خراب۔ پچے؟ غندی نہیں۔ غندا نہ پچ بیوشت کو، ایک کاکا وہ بول، خدایا۔ کاکا وہ ایک پیالے برابر بھی ہلاس۔ کپو چونڈ کن پروا۔ تو پچے غندا نزدے؟ کئے؟ من چکا مگہ من چاہی ہو۔ تشم من سوچ کہ چلی وسائلن زرتگ تک تک شام۔ وتی وسائلن چون ہچ بے ہوش نہ کنے۔ ہے۔ آدگہ گوازی کنوکنا پاسور ہان مرجاو بے ہوش کرد۔